دوستای عزیز، السلام علیکم و رحمت الله و برکاته. شما اگر در ماه مبارک رمضان آیا میخواین که یک ختم بکنین، دو ختم بکنین، سه ختم بکنین، 5 ختم بکنین، 6 ختم بکنین، 7 ختم بکنین؟ اگر میخواین که در ماه مبارک رمضان در کل ماه یک ختم بکنین، شما بعد از هر ختم هر نماز 4 صفحه بخونین. اگر شما بعد از ختم هر نماز که 4 دقیقه میشه، اینال بعد از ختم هر نماز 4 دقیقه 4 صفحه قرآن بخونین، شما در یک ماه ختم میتونین بکنین. اگر در هر وقت نماز، مثلا صبح، پیشین، دیگر، شام، خفتن، یا پیش از نماز یا بعد از نماز 8 صفحه اگر بخونین، در هر وقت در این 5 وقت 8 صفحه بخونین، شما میتونین که در ماه مبارک رمضان 2 ختم بکنین. اگر در هر وقت نماز 12 صفحه بخونین، شما میتونین که چی کنین؟ شما میتونین 3 ختم بکنین. و اگر شما 20 صفحه بخونین، در 5 وقت روز 100 صفحه میشه، یعنی شما 5 ختم میکنین. و اگر شما مثلا روزانه 24 صفحه بخونین، در هر وقت 24 صفحه بخونین، در یک روز 120 صفحه میشه، 6 ختم میشه. و اگر شما در هر وقت نماز 28 صفحه بخونین، روز 140 صفحه میشه که 7 ختم میشه. اینال انسان تصمیم خود بگیره. اگر تصمیم بگیرین و هر وقتی که نماز خواندین یا پیش از نماز فرصت پیدا کردین، 4 صفحه بخونین. 4 صفحه اگر بخونین، در 5 وقت 25 ضرب 4 20 صفحه میشه. اگر 8 صفحه بخونین، 8 ضرب 5 40 میشه. اگر 12 بخونین، 12 صفحه بخونین، 12 ضرب 5 یعنی 5 وقت 60 صفحه میشه. اگر 20 صفحه بخونین در هر وقت، در 5 وقت 5 ضرب 20 100 صفحه میشه. و اگر 24 صفحه بخونین ضرب 5 کنین، یعنی در 5 وقت نماز 24 صفحه 120 صفحه میشه، روزانه 6 ختم میشه. و اگر 28 صفحه بخونین، یعنی این 5 وقت 140 صفحه میشه، شما 7 ختم در یک ماه کرده میدین. خب حالا هر کس میتونه که بر خود تصمیم بگیره، حداقل 1 ختم یا 2 ختم. اگر زیاد نمیتونه به این طریق میتونه بکنه. اگر هم تو تقسیم اوقات منظمه چی کنه؟ منظما در هر وقت نماز چند صفحه بخونه. و السلام علیکم و رحمت الله و برکاته.